ملے ہو تم ہم کو بڑے نصیبوں سے، چرایا ہے میں نے قسمت کی لکیروں سے۔ هر سه هم مایی. وہ بھی تھی۔ اس نے ادھر سے بھاگی بھاگی ادھر آئی پھر۔ طیاره، ای طیاره آرمی پاکستانه و سلام، سلام و صبح بخیر به همه عزیزان. سلام، سلام، صبح بخیر به تمامی ملت. سلام دوستای عزیز، انشالله که جور و صحتمند باشین. صبح هم نیه دیگه، یالی بخی چاشت شده، 11 بجه شده. اما مو یالی تازه رهی شده که بوری برو و شما ویدیو رو تا آخر سیل کنین که مو ده کجا موری. اوه ماشاءالله، چه یک فیشن، چه یک استایل. زنده باشین دیگه. زنده باشین موره که مو ده کجا موری. دوستا، ما رو زیاد سیل کنین. استایل زده دیگه، استایل از ما خراب نه. اوکی، بریم بخیر. دوستان عزیز، دیگه زمان که رهی شدیم، بس ده چی دیگه؟ ده رخشه باید بریم دیگه، این طرف طرف. درست است نه؟ رخشه دیگه. از این رخشه لذت می‌بریم. رخشه کنه. حالا رخشه هم خرابه دیگه. بریم بخیر دیگه. چله بخیر. اینجا آمدیم این پرنده ها رو سیل، پرنده ها خیلی. دوستا، ما رسیدیم اینجا، او قسمت. ده کیوان آمده شاپینگ کدو. اوکی. بس منش کرافتی اجازه نیه که ویدیو کنی، از خاطر این ویدیو ما دمینجی بند موشه، بعد از اونجی که بدر شدی. شاید احتمال داره که بیتنیم که کم کم ویدیو بگیریم، شارت شارت ویدیو. شاید، شاید. شاید. دیگه ماشاءالله، چی استایلای، چی قشنگ. Thank you, thank you. اوکی، lucky one. بریم بخیر. سرچپک نمیشه؟ باز سرچپک میشه. پول متر چیزا مسته دیگه، نه؟ سرچپک. شسته نه؟ چیسته؟ بیا دیگه. ما مالم. بیا برو. دوستا، اونا نمایه، فقط ما. دیگه کبرا هم ده نمیتیست، کبرا هم آخر آماد بخیر. دیگه از لفت باز شدیم بالا، کلگی مصروف تیک تاک خویه، دیگه ما مصروف ویدیو گرفتن خو. بریم بخیر. دوستای عزیز، هدایت شاپینگ کدو آمده سیده ولی پرفیوم. یعنی پرفیوم می‌گیری؟ نه. Yeah, the same like this, is it? 100 ml, 10 ml. 500? 90 rupees. 90 rupees. What's the smell? 24 hours. عزیز، ما یک چیز گرفتیم بسیار ریزه و بسیار قیمت. آن بسیار قیمت. یک چیز خریدیم بسیار ریزه. دوستای عزیز، ما یک چند دقیقه، تقریبا 1 ساعت شد دمی مال بودیم، باز اینجا بر میشه بری بخیر یک جای بسیار قشنگ دیگه. ها دیگه دوستان، از ما باشیم، ما از اینجا بدر میشی، یعنی خوب شی بوده که شاپینگ هم کردیم، کم خوش آمد نکردیم، مناسب قیمت. دوستای عزیز، همراه از ما باشین، باز می‌گردیم دیگه. درست است؟ اچھا، تشکر امور جتنا. بس. صحیح شد. دوستا، اینجا جنجال خیلی زیاده. جناب میگه که در اینجا بودی؟ ایش میگه در پاریس بری، در جایی بری که خوب باشه. مهرجان بری، باز یا دیگه جنجال زیاده دیگه. باش، سه وقت جا موره، نه؟ دوستا، رسیدیم بخیره، رسیدیم بخیره. رسیدیم بخیر. کدام؟ بف میزم. باش که بریم که چیز گپ است، چی گپ نیه. دیگه کبرا دیگه ویدیوهای خو آماده نه و ما شما هم دیگه آماده از این باشیم دیگه، نه؟ بریم در میوزیم که چیز خیلی است که چقدر زیاد تعریف کرد که بف میوزیم، بف میوزیم. نه، خوب جای. تو خود تمام تاریخی چیزا داره. چیزای تاریخی داره و از چیزای تاریخی باز بریم سی کنیم، لذت بریم. آره دیگه، چی خوب طیاره، طیاره آرمی چیه، چیه، نه؟ چکی رسیدیم داخل، چکیدار گرفت. بعد از او باید بریم که کجا کجا بریم اول دفعه. آن، فول خوبصورت جایه. کلان است، نه؟ آره، جای خوب است. گرمی خو استه دیگه، خیر باشه. از کدام طرف شروع کنیم؟ اول دفعه از این طرف شروع کنیم به نظریم. گوش کن جگر، از این طرف شروع کنیم، اما قسمی رفته بریم، در جا می‌رسیم. سه؟ باش. خب دوستان نهایت عزیز، شما باید از همه چیزا، یعنی که معلومات داشته باشین. زمانی که می‌خواین که در یگو جای بایین چکر، باید از یگو جای معلومات داشته باشین تا که اونجا هم برین دیگه، خیلی خوب میشه، خاطر که برای راحتی آدم، برای راحتی کار دیگه. چه قشنگ این چیزای آرمیش هسته، یا کلگیش سلاحای آرمیه، آرمی پاکستان. نوشته است که پف هاسپیتال. دیگه جناب عالیا که است مصروف است. مصروفی نه دیگه؟ خب، اوکی، باین که بریم دیگه، بخیر. आपका नाम? मानूश। आपका? अलीना। वाओ। अलीशा। किंजा उरूज। वाओ। हानिया। मुकद्दस। मुकद्दस? वाओ, ये मुकद्दस है। ग्रेट। आप लोगों का नाम बहुत खूबसूरत है। Thank you. बिल्कुल आप लोगों की फेसेस। अच्छा, आप हमारे लिए कुछ करेंगे? हाँ, हमें गिफ्ट चाहिए तो आप लोग हमें गिफ्ट भी दे दीजिए। As a sher, as a song, as a कुछ भी। ओके। چنگا ہوندا تینوں دل نہ دیندی، تے پھر دل دتا دل نہ دیندی۔ تیری تھاں کوئی ہور ہوندا، قسمے رب دی چھل نہ دیندی۔ Wow! It was Punjabi, yeah? Yeah, Punjabi. I know Punjabi as well, but I cannot speak. Okay. I can get. Okay. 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 Song, Manu. Song. اچھا، پسوری، پسوری، ہاں۔ نہیں، نہیں، نہیں۔ ہم دونوں کے لیے۔ Okay, thank you. ہم کو بڑے نصیبوں سے چرایا ہے میں نے قسمت کی لکیروں سے۔ Oh, wow. Thank you very much. Okay, thank you. Okay. Channel کا نام کیا ہے؟ ذکی، ذکی اینڈ کریمہ۔ یوتیوب. یوتیوب چینل. ذکی کریمہ. آمده. چه جالب. از بال بریم سی کنیم نظر. از این اجازه نیه؟ او بند کده به خدا. بنده. اینا جهازای نقلیه، نه؟ ها؟ جهازای نقلیه، نه؟ جهازای نقلی نه، اصلیه. اصلیه؟ آن، اصلیه. آن، جاز که نقصی دیگه، جاز جنگی، این دیسک بزن بشه. یک قدر. یه جازای اصلیه. ها؟ از طرف USA بوده، از طرف آمریکا دیده گشته. اینه کس راکت استه. اینه کس ده کنج سخت میشه. جنگ که مونم استعمال نه دیگه. اصلا یک داخل اجازه نمیده که بریم داخل اینجا. آپریشن سویفت. او اینمی کس چیه؟ ای سویمینگ والا. Wow, what a nice. Oh. How are you? I'm fine. Okay, good. Okay, what are these? These are all of the engines which are used in different type of aircraft. Okay. Used in Pakistan Air Force. Okay. Every different type of, like JH-17 Thunder, F-16, each and everything. Okay. These engines are the main source of takeoff and land. Okay. Provide thrust. Thank you very much. These are all, yeah? These are old one, old aircraft, Pakistan T-33, like this, small aircraft. These are the big one, F-16. Yes, very nice, okay, fantastic. Thank you very much. Thank you very much. ماشینای از این چیزا هست. اونجا رفتی؟ اونجا نه، نرفتی. این طرف شی؟ چقدر عجیب عجیب ماشینایه نه؟ These are the different type of lathe machines. Work to make, to manufacture different types of components used in aircraft. Wow. بریم دیگه، رقص بیندی در پیش قائد اعظم محمد علی جناح، فاطمه محمد علی جناح and فاطمه جناح. فاطمه جناح. بسیار ماشاءالله، ای دو شخص کسی بودن که پاکستان را آن کوششایشی آزاد کنه. آزاد شده دیگه. واقعا. کوششایشی. هر انسانی که برای کشور خو خدمت کرد، برای کشور خدمت کرد، دیگه بهترین است. او فراموش شدنی نیه، سیل کو مثل از اینا احترام منه. هیچ وقت فراموش نمیشه. General Muhammad, yeah, this one, Quaid Azam, I know, yeah, of course. The Quaid Azam is the person who founded this Pakistan. قائد اعظم. دوستا کریمه دیگه از دخترو سام نبود چیزا گفته رهی که دیگه او دخترو کلگی گیرد کریمه جمع شده که یا پنجره تا عکس بگیری یا اینجا پیش بشی باز گپ دی، او تر گپ زیاد میگه ما خجالت می‌کنم که دوستا، ما آمدیم اینجا بیخ ازی طیاره، این طیاره آرمی پاکستانه و کریمه جان هم مصروف دیگه همراه دختران پنجابی. آره. عکس می‌گیره. خیلی قشنگ. طیاره آرمی دیگه. چیز موگفت کریمه جان، دخترا گرد تو جمع شدد. دخترا جمع شدد، موگفت یوتیوب نمیشیم، چیز استه، کدام زبانا یاد داره. بس ما گفتم ما کم کم یاد دارم، هزار کدام شی. گفت سندی یاد داری؟ گفتم نه، سندی یاد ندارم مثلا. پنجابی یاد دارم. از بعد بلده شی گانه د پنجابی خوانده، خو تمام شروع کده خواندو. یعنی کدام گانه رو خواندید برایش؟ همو تیرے واسطے فلک سے. بریم دیگه آهسته آهسته. چطور؟ یه تمام چیز دیدیم. آن، بریم. یالی د بف پارک است، میوزیم. اینجا آمدیم ایر دیدیم و یالی آهسته آهسته بریم دیگه جای خیلی قشنگ دیگه هم به نظرم برای ما معرفی کده کنجی بریم، صحیح؟ بریم بخیر. چطور؟ خوش گذشت برای شما؟ خیلی. اوکی. جای دنیا خالی. آره، خصوصا امی که امی شاگردا آمد گوشه شما، امی خیلی مزه‌دار بود، نه؟ فول. چیز می‌گفت؟ کلو موگفت. دیگه کلو عکس می‌گیره. کلو خوب شی معلوم موشه. خیلی زیاد عکس گرفتی همراهش، نه؟ فوتو هم گرفتی برای. فوتو گرفتی یا عکس گرفتی کنجشی؟ فوتو. بس دیگه، بریم بخیر دیگه. بس آخر اونایش نمو رفت، ٹیچر شما ده جمع دم که باین بود ٹیم رفت کشته، نه؟ بس. بریم بخیر. آپ پہلی بار جو ادھر آئے تھے نا، آپ ڈر گئی ہم سے؟ نہیں۔ کیوں؟ نہیں، نہیں۔ وہ بھی تھی۔ اس نے ادھر سے بھاگی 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 ادھر آئی، پھر بریک لے لیا۔ اے، تم نے بریرا کو دیکھا؟ نا، نا، نا۔ ادھر کیا کرے؟ 5۔ میں تو 5 میں ہوں، یہ بھی 5 میں، یہ بھی 5، یہ بھی 5۔ بگو چطورین جمدین، بگو چطورین جمدین، کی اورده شما را؟ یہ بھی 5 میں، یہ بھی 5 میں۔ اسکول کی طرف سے لے کر آئے ہیں؟ جی۔ فری میں؟ نہیں، 300 روپے لے۔ ایک گرل سے 300 روپے۔ جی۔ میرا مطلب ہے، ایک گرل سے 300، تین 300۔ اب ادھر جو سب چیز فری ہے؟ چیز نام شی۔ ادھر چیز فری ہے سب چیز؟ نہیں۔ نہیں۔ وہ کتنے؟ 300 روپے جو لیے آپ نے آپ سے۔ وہ بس کے کرائے کے اور جھولے کے اور ٹکٹ کے۔ صرف جھولے کے لیے؟ نہیں، نہیں۔ یار، بریرا گم ہو گئی۔ اور بس کے کرائے کے اور ٹکٹ کی ہے ہماری اندر آنے کی، انٹری کی۔ ادھر کھانے کی جو چیز آپ نے کھائی ہے جو؟ نہیں، ہم گھر سے لے کر آئے۔ گھر سے؟ گھر سے لے کر آئے۔ ہاں؟ اے؟ ہماری۔ ہاں؟ قشنگ درخت است اینجا. درخت خیلی لوکس است و بس زیر ازی درختا که است، چقدر خوب کتینگ کده ای درختا رو، خیلی لوکس کتینگ کده. دیگه او هر دو جناب که است اونجا عکس می‌گیره درو، عکسای یک دیگه خو می‌گیره. انشالله که خوش بگذره برای هر دویشی. دیگه امروز ما اینا رو آوردم که تا که خوب لذت ببره از تمام جای پارک، تمام جای دیگه خوش باشه دیگه، خوب لذت ببره خلاص. دوستا، این طرف دیگه خیلی زیاد همه چیه، امروز خیلی شلوغه نه؟ آن، فول شلوغه. اسکول والا هم ده، به او خاطر دیگه شلوغ خیلی زیاد است. بریم اون طرف پیش دیگه یک عکس بگیریم. امی ر برای از ما معرفی کو که چیز خیلی است، چیز خیلی نیه. ای یعنی شی که است، جگ وریه. جگ وری یا جگه؟ جگه دیگه، جگ وری، آن. یه شی نمای از نسته. کوزه؟ کوزه؟ آره. نه، کوزه نیه. کوزه گلیه. کوزه نیه، مقصد منی ازی آو، شاید فواره باشه، نه؟ آره، آو نیه البته. نامکمل آیده. جور شونه از اینجا آو مایه، ای پر میشه، از لبای ازی آو مایه، نه؟ آفرین. خیلی خوب معلوم میشه، عالی. بیا دیگه، چقدر زیاد طیاره اینجا، طیاره خراب شد. آنی میوزیم دیگه، از تاریخی چیزا. اینجا میله نه؟ عالی. منیش نرفته دیگه، منیش چیز باشه، نه؟ آره. خیلی قشنگ است و کاش که یک روز شونه که وطن ما و شما آباد شونه، آزاد شونه و خوب امیتر خوب قشنگ جور شونه، نه؟ بالکل. کلگیم با هم بری ده اونجی قصه کنی، گفتار کنی، درست است نه؟ افسوس که داخل اجازه نیه، اینه لاین کشته. لاین کشته که اجازت نیه که ما رفتیم اون ده پیش ازی. این خیلی نشته است؟ Dedicated to all martyrs, yeah? of Pakistan Air Forces. درسته؟ اوکی، اینی چیز میشه. خب، د تمام جای ازیا که استه سی کنین که همه تایره خیلی زیاد است. دوستان نازنین و گرامی، شما را به یک ویدیو دیگر بازم خوش آمدید میگیم. یک ویدیو دیگر باز بخیر در خدمت. انشالله در خدمت عزیزا باز یک ویدیو خیلی قشنگ میگیم. اینجا هم کلو گشتی، کلو خوب انجوی شد. آره. خوب جای بود. خیلی خیلی خوب شد. فوتوشوت کردی، ویدیو گرفتی، تیک تاک کردی، هر کار. آره، بسیار. دل ما ارمان نمند خلاص. دل ما اینجا ارمان نمند. درست. Great. بای بای بف میزم، نه؟ بای بای. دوستان، ما شما رسیدیم ده چی؟ ده زو، ده باغ وحش رسیدیم. باغ وحش چڑیاگھر. آره، ده این رسیدیم، باز بخیر بریم سی کنیم ده این چیز یابه، نه؟ آره، بریم سی کنیم. باید تمام جانورا باشه. آفرین. نظر به تصویر شکست نباشد، پیسه پس می‌گیری؟ اگر نباشه، پیسه واپس. پیسه واپس میدم. نه، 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 نه. تشکر. دوستای عزیز، مو امیتر که مینگرین ده چیزا رسیده، ده باغ وحش. بوری توخ کنی که ای کلو کلانه باغ وحش. بوری توخ کنی که چی رقم است، چی چیزا است. نہیں، کتنے کے؟ 200 کی دو۔ نہیں، بہت مہنگے۔ دانه 200؟ اللہ آپ کو بہت دے گا تو رانی بنے گی۔ شو، شو۔ آ رہی پھر۔ بس، بس، مایم تو رانی جور موشی، دگ بوشی۔ بس، بس، مایم پاندک تو شی۔ 100 روپے بولو، دے گا۔ ہاں، دیں گے۔ آپ کو یہ جگہ یاد رہے گا واپسی آنے کا، دروازہ بہت دیگه. آمد، رفیق آمد. او رفیق کیا؟ میں پیاری ہوں۔ ہاں، بہت اچھی ہو۔ اچھی تو ہوں۔ بہت اچھی۔ تو رانی بنی۔ ہاں، میں تو رانی ہوں۔ یہ رانی؟ یہ کیوں؟ راجا ہے، میں رانی ہوں۔ یہ مہارانی۔ اوکے، اچھا۔ نہیں۔ کدام موبایل در تو؟ کپڑا چاہیے؟ نہیں، نہیں۔ پہنا دو۔ یہ کھلتا ہے، یہ کھلتا ہے، ایسے بھی کرتا ہے۔ کیسا؟ ہاں۔ ای گل، گل زور تمام شکندی۔ واو۔ Thank you. چند گرفتی اینا را، ها؟ چه خوب معلوم میشین. بیخی سی، بیا بریم بخیر دیگه. بریم ده چڑیاگھر. ہاں جی، بولو۔ یہ سب آرٹیفیشل ہے۔ یہ ریبٹ، یہ ریبٹ بھی آرٹیفیشل۔ کل گیم سی کنین والله چیز خوب شده. دوستای عزیز، آره. کلان بود. دلفین بود، کلان بود، بس اینیش کلویه. اینیش چیزه. اونو چیه؟ سنگ پشت. پشتک نه؟ اینش، آره. پشتک کلویه. هر حیوانات چی که می‌خواست کلو باشه، خو آدم می‌تونه که بینگرنه، نه؟ آره. اونجی ده یک کمر شی شیر بود، ده یک کمر شی شادی بود، یک یک دانه بود، هر چیز. دیگه او چیزی خاص نیه، ما برای دوستا پیشنهاد می‌کنم که کراچی ما باز از باغ وحش دیدن نکنه، چون چیزی خاصی نداره دیگه، به او خاطر نه، چیزی خاص نداره، سی که او چیزی خاصی نیه دیگه. او چی کنیم، یک چیزای جالب باشد که آدم بینگره، نه؟ کلانه بیخی، نه؟ دوستا، از اول آمدیم صبح وقت این طرف طرف گشتیم، خیلی خوب مزه داد. اما اینی آخری ویدیو دیگه که گفته ازی نفرا که ده چوریاگر، چوریاگر آمدیم، مزه نمیده دیگه. چیزی خاص اینجا چیزی خاص نیه که آدم entertain شونه، نه؟ آره. ما گفتم شاید چوریاگر خوب animals داشته شه دیگه، جانورای خوب زیاد باشه، لیکن ده هر جای اشتونی جانورش نیه و پس صرف یک چند دنه duck استه، یک دنه شادی، یک دنه tiger، یک دنه lion. دیگه هیچ چیز نیه، هیچ چیز. Snakes باشه، خوب کلو مار باشه، آدم مشکنه. آره. بیچو ایزی چیزا باشه. ترسم بخوره آدم، نه بلی آدم اینی تر کنه. نه، نه، چیزی خاص نیست. بس این فقط یک چند دنه duck است دیگه. دوستای عزیز، ما آمدیم اینجی، بس چیزی خاصی نبود دیگه، نه؟ نه، هیچ خاص چیز نیه دیگه. دوستای عزیز، میگردین مورا اکثر مندشته مندشته، مرکز کمره وال دستور نداره. آره. باید کمره رو اینی تا بگیری که ما گپ بگی دیگه. خداحافظ، تشکر از اینکه مورا گوش میدین، گوش بدین. آره، تشکر یک جان، تشکر از اینکه ویدیوهای ما سیل کردین. دوستای عزیز، امیدوارم از این ویدیو از ما لذت برده باشین و ما کوشش کردیم که جاهای خوب خوب رو بلده شمو نشون بدیم، اما یک اشتباه کردی که در اینجا مانده خوب جای نبوده. باز تشکر از اینکه تا این دم خود از ما بودین. تا ویدیو دیگه، بای بای. تشکر، خداحافظ دیگه. یک دیگه خوش آمد. دوستای عزیز، رسیدیم در خانه، بسیار متذله و حالا آرگونم نان ده پیش خشته و تو خورده رهی. نوش جان ما دیگه. دوستا، خیلی گشنه شدی دیگه، امروز بخی دیر آمدیم. بسیار. خالی. کبرا تو زیداره یک لکس سیل کن. زیاد گشنه شدم. هم تمام چیز در یک طرف، بریانی کراچی زیاد مزه داره. من خو زیاد مزه میده. ها؟ نوش جان. اون سبزی چسبی با. دوستا، اینی چکیری هستم. خورم پخته کرد نه؟ دا چی؟ کویته. از اینی دو روز بس کرد دیگه نه؟ یک دن دیگهش منده لا نه؟ منده؟ منده بخیر. از تمام چیز ده چی خوب مزه میده. فول. ها. چطور بریانی؟ چطور راستی؟ خوب شه. زیاد تند است دیگه، ما خوردن نمی‌تونیم چش. ما مثلا از این بعد قابلی می‌خورم اگر چی. خب نوش جان که دیگه دسترخوان غریبی. غریبی. غریبی نه، مسافری. مسافری چرا غریبی؟ غریبی داره دیگه. اوکی، کلگی شما می‌خوام سیل کنید بفهم. هر دوی شما. گود بای دوستا. خدافظ دیگه دوستای عزیز. آها. چی وضع؟ این اتاق.